السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي هيا نتعلم الأردية. اليوم ندرس إن شاء الله حوار بين المعلم والطالب، يعني كيف يتكلم المعلم مع الطالب في الأردية بعد غياب الطالب. طيب شاگرد: السلام علیکم. السلام علیکم. استاد: وعلیکم السلام. استاد: الآن استاد يسأل التلميذ: کل کیوں مدرسے نہیں آئے تھے؟ کل کیوں مدرسے نہیں آئے تھے معناه لما ما أتيت إلى المدرسة أمس أو لما غبت أمس. کل معناه أمس، وغدا أيضا معناه کل في الأردية، وکیوں معناه لما، ومدرسة معناه مدرسة، ونہیں آئے تھے فعل معناه ما أتيت، نہیں آئے تھے معناه ما أتيت. شاگرد: استاد جی میں بیمار تھا. استاد جی میں بیمار تھا. میں بیمار تھا معناه كنت مريضا، واستاد جی معناه یا استاذ، وجی يمكننا أن نقول للتعظيم، فممكن أن نترجمه يا سيدي، يا أستاذي الكريم، يا أستاذي المكرم، فجی للتعظيم في الأردية. فقال استاد جی میں بیمار تھا یعنی كنت مريضا یا استاذی المحترم. استاد: کیا ہوا تھا؟ کیا ہوا تھا کیا معناه ما أو ماذا، وہوا تھا المعنى اللغوي ماذا كان، ماذا كان، والمقصود والمراد هنا يعني ما أصابك أو ما بك أو ماذا كان معك. شاگرد: میرے پیٹ میں درد تھا. میرے پیٹ میں درد تھا. میرے پیٹ مضاف مضاف الیہ معناه بطنی، پیٹ معناه البطن، ومیرے ضمیر المفرد متکلم معناه یا، ومیرے پیٹ معناه بطنی، ضمائر الإضافة وأدوات الإضافة كلها موجودة في مقطع ما، إن ما شاهدتم فشاهدوا على قناتي. وما من حروف الجار معناه في، ودرد معناه ألم، وتھا معناه كان. میرے پیٹ میں درد تھا كان في بطني ألما. استاد: پھر پورے دن کیا کیا؟ پھر پورے دن کیا کیا؟ پھر معناه ثم، وپورے دن یعنی طوال اليوم، دن معناه يوم، وپورے یعنی لاستيعاب اليوم. كلمة پورے لاستيعاب اليوم يمكننا أن نترجمه بالعربية طوال أو بكامل اليوم. پھر پورے دن کیا، کیا الأول للاستفهام معناه ماذا، والثاني فعل معناه فعل يفعل. فنترجم هنا پھر پورے دن کیا کیا، ثم ماذا فعلت طوال اليوم، وشرحت لك ثم معنى پھر، وماذا معنى کیا الأول، وفعلت معناه کیا الثاني، وطوال اليوم یعنی پورے دن. شاگرد: ڈاکٹر نے آرام کرنے کا کہا تھا. ڈاکٹر نے آرام کرنے کا کہا تھا. ڈاکٹر نے علامة الفاعل كما ذكرت مرارا في مقاطع سابقة، وإن ما شاهدتم أيضا فشاهدوا. فڈاکٹر نے کہا تھا، کہا تھا فعل، وفاعله ڈاکٹر، وعلامة الفاعل نے التي تدخل على الفعل المتعدي، فمعناه قال الدكتور. ڈاکٹر نے کہا تھا معناه قال الدكتور. آرام کرنے کا، آرام کرنے کا معناه استراحہ، آرام کرنا معناه استراحہ، و آرام کرنا مصدر أن تستريح في العربية. فقال الدكتور أن تستريح، قال الدكتور أن تستريح. استاد: ابھی کیسی طبیعت ہے؟ ابھی کیسی طبیعت ہے معناه كيف طبيعتك الآن أو كيف صحتك الآن.
فأبي معناه الآن، وكيسي معناه كيف، وطبيعة معناه طبيعة أو صحة. شاگرد: ابھی بہتر ہو گئی ہے، ابھی بہتر ہو گئی ہے. ابھی معناه الآن كما ذکرت ہونا، وبہتر ہونا معناه التحسن. بہتر ہو گئی ہے فعل ماضی معناه تحسنت، وفاعله يعني الضمیر يرجع إلى الطبيعة. ابھی بہتر ہو گئی ہے یعنی ابھی طبیعت بہتر ہو گئی ہے، معناه تحسنت الآن. استاد: اللہ آپ کو شفائے کاملہ عطا فرمائے. اللہ آپ کو شفائے کاملہ عطا فرمائے. فاللہ فاعل و عطا فرمائے فعل، و عطا فرمانا معناه اعطا یعطی. آپ کو یعنی انت او لکا کما ترجمت ہنا کا لأنه مفعول، وکو علامت المفعول ذکرت فی مقاطع سابقہ. وشفائے کاملہ یعنی شفاء کاملا. فالمعنى الکامل اللہ عطا فرمائے، شفاک اللہ آپ کو کا شفائے کاملہ یعنی شفاء کاملا. شاگرد: آمین آمین. شکرا لکم علی مشاہدۃ المقطع، والرجاء منکم دعم القناة بالاشتراک والاعجاب والتعلیق والنشر، وجزاکم اللہ خیرا. واستشیرکم هل اعجبکم هذا المقطع او يعني ما هي ردكم على هذا المقطع، اكتبوا في التعليق فأنا منتظر لأجوبتكم. السلام عليكم ورحمة الله وبركاته.